پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرىدە كەلگەن، بىز ھەممە سۆزلىرىنى، سەھىھ رىۋايەتلەردە كەلگەنلەرنى تەستىقلىماقلىقىمىز كېرەك. شۇ ئورۇندا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزلەرگە ئېلىپ كەلگەن يوللارنىڭ ئىچىدە بىز كۆپرەك بۇ ھەقتە بىر مۇناقەشە قىلمىغان دەرسىمىزدىن بىتتىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەزى سۈپەتلىرى قۇرئانى كەرىمدە ۋە ھەدىسى مۇبارەكتە كەلگەن سۈپەتلەرنى ئەلۋەتتە بىز تەستىقلىماقلىقىمىز كېرەك. كەيپىيىتىنى، يەنى قانداي بۇ سۈپەتنى، كەيپىيەت ھالىتىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى بىلىدۇ. ئۆزىنىڭ زاتىغا لايىق سۈرەتتەدۇر دەپ بىلمەكلىكىمىز كېرەك. قۇرئانى كەرىمدە يەدۇللاھى فەۋقە ئەيدىھىم، ئاللاھنىڭ قولى ئادەملەرنىڭ قولىنىڭ ئۈستىدە، بەيئەت ئورنىدا كەلگەن. دېمەك، يەدنى ئىسپات قىلدىمۇ، بىز ھەم يەدنى ئىسپات قىلىمىز. يەد، يەنى ئۆزبېك تىلىدا قول دېگەنى. لېكىن ئۇ قول بىز كۆرگەن مەخلۇقلاردىكى قولغا ئوخشىغان دەپ بىلمەيمىز. بۇ قول قاناقالىقى ئۆزىنىڭ ئۇلۇغ زاتىغا لايىق بولغان يەد، يەنى قولى بار دەپ ئىسپات قىلماقلىقىمىز. يەۋمە يۇكشەفۇ ئەن ساقىن، ساق كەلىمىسى، يەنى بىزدە بالدىر دەيمىز. بىز بىر كۆرگەن بالدىر ئەمەس. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتىغا لايىق بولغان ساق، يەنى بالدىرنى ئىسپاتلىماقلىقىمىز كېرەك. خۇللاس، قۇرئانى كەرىمدە ۋە ھەدىسى مۇبارەكتە سابىت بولغان سۈپەتلەرنى ئىسپاتلايمىز، كەيپىيىتىنى بىلمەيمىز. چۈشىنەرلىك بولدىمۇ؟ ئەگەر مانا شۇ سۈپەتلەرنى ئىسپاتلىماسلىق جۈدە بىزنى يامان ئاقىۋەتكە ئېلىپ بارىدۇ. ئېتىقادىمىزگە پۇتۇر يەتكۈزىدۇ. مانا بۇ سۈپەتلەردىن بىتتىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ ساما، يەنى ئاسماندا ئىكەنلىكىنى بايان قىلدى. قۇرئانى كەرىمدە، ئىلەيھى يەسئەدۇل كەلىمۇت تەييىبۇ ۋەل ئەمەلۇس سالىھۇ يەرفەئۇ. ئاللاھنىڭ ھۇزۇرىغا كەلىمۇت تەييىب، يەنى پاكىزە كەلىمىلەر، زىكىرلەر، ئەمەلى سالىھ كۆتۈرۈلىدۇ. يەرفەئۇھۇ، ئاللاھ ئۆزى ئۇنى كۆتۈرىدۇ. ئەئەمىنتۇم مەن فىسسەمائى، ئاسماندىكى زاتتىن خاتىرجەممىسىلەر؟ دېمەك، نەس قۇرئانى كەرىم بىزگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ساما، ئاسماندا ئىكەنلىكىنى بايان قىلىۋاتىدۇ. لېكىن بىز ئۇ كەيپىيىتىنى بىلمەيمىز. ساما ئالىيلىكىدىن كىنايەدۇر. يەنى يۇقىرى ئالىيلىكىدىن كىنايەدۇر. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇتتەپەقۇن ئەلەيھ ھەدىستە، ئەلا تەئمەنۇنى ۋە ئەنە ئەمىنۇ مەن فىسسەمائى، يەئتىنى خەبەرۇسسەمائى سەباھەن ۋە مەسائەن. مەنگە ئىشەنمەيسىزلەرمۇ؟ مەن ئاسماندىكى زاتنىڭ ئامانەتدار كىشىسىمەن، دېدىلەر. دېمەك، بۇ ھەدىسلەر سەھىھ ھەدىسلەر، مۇتتەپەقۇن ئەلەيھ بولغان ھەدىستە سابىت بولۇۋاتىدۇ. بىز بۇنىڭغا ئېتىقاد قىلماقلىقىمىز كېرەك. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسماندا دېگەن ئېتىقادتا بىلمەكلىكىمىز كېرەك. لېكىن كەيپىيەت، قانداق كەيپىيەت بىزگە مەلۇم ئەمەس دەپ بىلمەكلىكىمىز كېرەك. شۇ ئورۇندا ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللاھ ئۆزلىرىنىڭ بۇ بەزى سۆزلەرنى كەلتۈرىمەن. ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللاھ ئېيتقان ئىكەنلەر، ئەقىدەتۇ تەھاۋىيەنىڭ شەرھىدە، مەن قالە لا ئەئرىفۇ رەببى فىسسەمائى ئەۋ ئەم فىل ئەرضى فەقەد كەفەرە. لىئەننەللاھە يەقۇل، ئەررەھمانۇ ئەلەل ئەرشى ئىستەۋا. ۋە ئەرشۇھۇ فەۋقە سەبئى سەماۋاتىن. فإن قال إنه على العرش، ولكن يقول لا أدري العرش في السماء أو أم في الأرض، قال هو كافر، لأنه أنكر أنه في السماء، فمن أنكر أنه في السماء فقد كفر، لأن الله أعلى عليين، وهو يدعى من أعلى لا من أسفل. ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللاھ ئېيتقان ئىكەنلەركى، كىم رەببىمنى ئاسماندامۇ يەردىمۇ بىلمەيمەن دەپ ئېتىقاد قىلسا، ئىماندىن چىقىدۇ، كاپىر بولىدۇ دېگەن ئىكەنلەر. شۇنىڭ ئۈچۈن بىز نەس، قۇرئان ھەدىستە سابىت بولغان سۆزلەرنى بىز ئۆزىمىزدە ئېتىقادەن بۇ نەرسە كۆرۈنۈشى كېرەك، بۇرادەرلەر. بىز كۆپ نەرسە ئوقۇغىنىمىز بىلەن ئاددىي بىر ئەقىدەنىڭ ئاساسىدىن بىلمەستىن ياشاپ قالماسلىقىمىز كېرەك. ئىمام مالىكتىن «الرحمن على العرش استوى»، يەنى ئىمام بۇخارىي كىتابۇت تەۋھىدتە ئەبۇل ئالىيە ۋە مۇجاھىدتىن «الرحمن على العرش استوى» دە ئىستەۋانى تەپسىرىدە «ئەلە» وارتفع، يەنى ئالىي ۋە يۈكسەلگەن دېگەن مەنادا بەرگەن ئىكەنلەر. الرحمن على العرش استوى دالالەت قىلىدۇكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەلايى ئىللىيين، يەنى ئەڭ ئالىي ماقامدا ئىكەنلىكىگە دالالەت قىلىدۇ. شۇ نەرسىدىن بىز ئېتىقادىمىز شۇنداق بولماقلىقى كېرەك. مانا بۇ ھەم كىتابى سۈننەتتە كەلگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۈپەتلىرىنى ئىسپات قىلغانلىقىمىز قاتارىدىكى ئېتىقادلار جۈملىسىدىن بولماقلىقى كېرەك. بىزنىڭ ھەقىقىي ئەھلى سۈننەت ۋەل جامائەت ئېتىقاداتىدىكى ئېتىقاداتلار كىتابى سۈننەتتە كەلگەن ئاللاھنىڭ سۈپەتلىرىنى ئىسپات قىلىمىز ۋە شۇنى كەيپىيىتىنى بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاگە تەفۋىز قىلىپ تاپشۇرىمىز. چۈشىنەرلىكمۇ؟ مانا بۇ نەرسىنى بىز ھەممىمىزنىڭ ئېتىقاداتىمىز شۇنداق بولماقلىقى كېرەك.